الرحیم روڈ اے واسطہ بند بیتگ کہ مرچی سید ظہور شاہ ہاشمی چوک ءَ مکران مددگار نام سرا کہ فورس استے جو کہ آرمی ہے، سٹی توکا تری گشت کا میرین ڈرائیو کہ استے پبلک داشتگے اور بلا جواز آئی سرا کہ استے آیا زاہ بد کتا، آئی تذلیل کتگے باقاعدہ اور آئی سرا کہ استے تپنگ داشتگے کہ استے ما ترا جنا۔ حالانکہ اے جورسڈکشن آرمی نہیں، اے جورسڈکشن پولیس ئیگے۔ تو بلا جواز یکی ءَ دار ہے، تو ایشی ءَ چہ ظاہر ہے پبلک مشتعل بی، پبلک مشتعل بی تو پبلک ءَ روڈ بند کتا۔ تو اے کہ استے بیچا مئے کرا ایس ڈی پی او اتکا طلحہ صاحب، اور آئی ہمارا ریکویسٹ کتا کہ استے شما اپلیکیشن بدے ایش خلافا اور ما شما اپلیکیشن 12 گھنٹے توکا آئی سرا عمل کنے ما۔ اور ما بھی کہ استے ہمے شہر ءَ نشتگ، ما ہچ وڑا نہ لوٹے کہ استے شہر ءِ حالت خراب بہ با یا روڈا ما بند بکنے، سردی ءَ بنندے، مارا شوق نہ اے چیزے۔ گڑا کہ استے ما ایس ڈی پی او کہ استے چیز سرا ما شتا وتی درخواست داتا اور آ درخواست ءَ کہ استے ہر چما چیز کہ مئے گوما بیتگ آ سجے ما منشن کرائینتگ۔ دو مردم کہ استے آن the spot کہ استے آرمی ءَ زرتا، آئی تذلیل کتا، یک بچکی کہ استے جتا گلینتا، اسپاٹ ءَ چہ پدا گتا آرتگ، آئی کہ استے دھمکی دئیگے ما ترا کشاں۔ اور پدا اے کار ایس ڈی پی او دیما ہم بیتگ۔ ایس ڈی پی او وت کہ استے اے سجے وینیو ءِ چشم دید گواہ بی، آئی دیما بیتگ اور آئی کہ استے رندا کہ گوشگا جنگ ءِ وجوہات چی بیتگ؟ چی وجہ جتگ؟ بلا جنگ ءِ وجوہات اے بیتگ، آئی تاخیر بیتگ، این آئی سی۔ آئی داشتا، آئی جست کتا این آئی سی، وتی این آئی سی پٹگا بیتگ، آئی کس چیز میز بیتگ، آئی پٹتا۔ ہمے چیز کہ لیٹ بیتا، آئی شروع کتا کہ استے ہبر دئیگا۔ پدا ہبر دئیگا رند کہ استے گاڑی ءَ چی بھی کشتا، گیٹ پچ کتا، گران کتا، کشتا ڈنا۔ مطلب بلائیں مسئلہ مئے واسطہ۔ ہمے چیزانی واسطہ کہ استے سہ چار ماہ پورا بلوچستان گوادر خاص کر کہ سڑکانی سرا ہے کہ بھئی مئے تذلیل بند بکنے۔ اے اگاں مرچی روچا پدا بئیگ ءَ مئے گوما، تو اے پدا ہم ماما مسئلہ ہما وڑا ایر ایں۔ تو انی پولیس ءَ مارا چہ 12 گھنٹہ لوٹتگ کہ استے ایش سرا عمل بی۔ اگاں پولیس ایش سرا پدا ہم عمل نہ کن، اے کہ استے مسئلہ سنجیدگی گوما حل کت نہ کن، تو مئے پدا لائحہ عمل سخت ترین بی ایشی ءَ چہ۔ پدا اے استے یکیں مردم شکایت نہیں کہ یکیں مردم، ہمیں یکیں ٹائم ءَ استے یک عالم دینی بی، آئی ءَ بھی موٹر سائیکل استیں شان لگت جتا، داشتا، بد اخلاقی و بدتمیزی آئی ءَ گوما تذلیل کتا۔ اور ہمے ساعتا یک سنگتے اتکا کہ آئی ءِ فیملی گون بیتا گاڑی ءِ گوما، آئی ءِ گوما بھی ہمے تذلیل آمیزیں رویہ بیتا۔ اے یکیں ٹائم ءَ، سیم ٹائم ءَ یکیں مردم ءِ گوما نہ بیتا کہ ما استیں بگوشیں کہ آ بیت کن کہ آ بیت کن کہ غلط ماما۔ تو یکیں ٹائم ءَ سہ چار مطلب اے وڑے شکایت اتکا مردمانی کہ غلطی بیتا۔ تو اے استیں حق دو تحریک ءِ مئے و ساری ءَ چی ڈیمانڈ انت توکا شامل ہے کہ تذلیل آمیز رویہ عوام ءِ گوما بند بہ بی۔ تو اے رویہ مسلسل جاری ہیں اور انشاءاللہ جب تک ایشانی اے رویہ جاری ہیں اور مئے جد و جہد بھی جاری ہیں، ہمے رنگا ما وتی جد و جہد جاری کنیں تذلیل ءِ خلاف۔ اور سوشل میڈیا یک پروپیگنڈا چلگ ہیں کہ مئے یک کارکن یہ دستا یہ گوشگا کہ کلپ چانکوئے کہ کلپ چانکوئے دست ءَ انت، اے پروپیگنڈا چلگ ءَ انت، تو اے غلط فہمی ءَ ما دیر کنگ لوٹاں کہ اے مئے کارکن ءِ دست ءَ کلپ چانکوئے نہ، بلکہ مندریکاں، اے واضح ثبوت بھی ایشیں کارکن مئے دیم ءَ، اے مندریکاں دست ءَ انت۔ تو ما استیں پرامن، جمہوری و آئینی جد و جہد کنگ ءَ، ما تشدد ءِ جد و جہد نہ کنگ ءَ کہ ما استیں ایشن بکنیں۔ مئے یک آئینی جد و جہد، آئینی حقوقانی واسطہ جد و جہد کنگ ءَ۔ تو اے ہم غلط پروپیگنڈا سوشل میڈیا ءَ مئے سرا بیگ ءَ، تو ایشانی بالکل ما تردید کنیں۔ اور انشاءاللہ انی مئے انچو کہ ترجمان صاحب ءَ شمئے دیما گوں تفصیلی گوشت کہ ما پولیس ءَ استیں ما درخواست داتا اور آیاں مارا یقین دہانی داتا کہ 12 گھنٹہ توکا استیں درخواست سرا کاروائی بی اور ما ہم انتظار کنیں کہ 12 گھنٹہ تک انتظار کنیں جب تک ما 12 گھنٹہ ما وتی کہ استیں احتجاج ءَ مؤخر کنیں اور اگر آ 12 گھنٹہ کہ استیں نہ بیت تو شہر بھی مئیگے، روڈ بھی مئیگا۔ مئے ساعت آستے ما درکائیں روڈانی سرا کائیں نندیں۔ تو 12 گھنٹہ چو ترجمان صاحب کو ما انتظار کنیں، چاریں، پدا آئی ءَ چی رند استے ما وتی دیم ءِ لائحہ عمل بنائیں۔ منت وار۔ Thank you.